سوم با آس و باس خیجاله کدیر غریب شیمای مطلعه شاہ سید بلوم بنازار کے دیر کے بریائے زل جانائی مخ کے رہبار دے شاہ سید بلنا تخو آغا دلبار دے دیری اخرستا بشانا شمس و کمار دے نادا کوئی گام زپٹ کو جاش آئی Oh!
Yeah.
house with it. ساكنه